پکو لڳ ڳوٺ ڳٺ شاخ ۾ وڪا برادري جي ٻن ڌرين ۾ زرعي زمين جي مالڪي تان ڇڪتاڻ، بااثر ڌر پاران پورهيت لاهوتي وڪو کي زمين ۾ ٽريڪٽر هلائڻ تان مارڪٽ ڪري کيس زرعي زمين مان ڪڍي ڇڏيو، پورهيت لاهوتي وڪو پاران مٿن موبائل فون ۽ پئسا ڦر ڪرڻ جو الزام، جڏهن ته وڳڻ ٿاڻي تي جوابدارن خلاف فرياد داخل هئڻ باوجود سندس خلاف ڪارروائي نه ٿيڻ تي فريادي ڌر جو قمبر وڳڻ روڊ تي کٽ تي قرآن پاڪ رکي وڳڻ پوليس ۽ بااثر خلاف انصاف ڏيڻ لاء ٻچن سميت احتجاجي مظاهرو ڪري انصاف لاء نعريبازي، ٽريفڪ معطل. صحافين سان ڳالهائيندي لاهوتي وڪو چيو ته مان غريب مسڪين هاري آهيان، بااثر مون کي زرعي زمين مان ڪم ڪندي ڪڍي موبائل فون ۽ پئسا پڻ ڦر ڪري مون کي مارڪٽ ڪئي اٿن، اهڙي فرياد وڳڻ ٿاڻي تي ڪئي آهي پر ايس ايڇ او وڳڻ بااثر جي ڌر بڻجي اسان سان ناانصافي ڪئي پئي وڃي، I G Sindh, D I G Larkana, S S P Qambar Shahdadkot notice وٺي اسان سان انصاف ڪيو وڃي، ٽن ڪلاڪن بعد مسافرن جي منٿن بعد ڌرڻو ختم ڪيو ويو، پکو رپورٽ، عبدالوحيد ميئو.